بسم الله الرحمن الرحیم. جناب قاضی القضات و اعضای محترم مستر محکم، بانوی اول افغانستان، برادر گرامی و دوست عزیز جناب صالح صاحب، معاون اول ریاست جمهوری افغانستان، خانم طاهره صالح، جناب استاد دانش، برادر گرامی، دوست عزیز و همکار وارسته، معاون دوم ریاست جمهوری افغانستان، جناب غضنفر، نماینده خاص و عضو تیم ارشد تصمیم گیری خانم فائقه گیلانی، جناب مسلم یارس، تمام اعضای اولوسی جرگه و مشران جرگه افغانستان، کاندیدای محترم ریاست جمهوری لخیبر پختونخوا رئیس به اولوسی جرگه، خوش آمدید. لخیبر پختونخوا راغلی خاغلی اواغلی خوانده ورونه، اعضای محترم کابینه جناب دکتر صاحب خلیلزاد، نماینده خاص رئیس جمهور امریکا بر افغانستان، جنرال صاحب ملر، قماندان حمایت قاطع، تمام سفرای محترم، وزیر صاحب دولت قطر، خواهران، برادران، تمام اقشار برادر، خواهر، برابر و مساوی با همدیگر افغانستان، هیئت برگزاری مراسم جناب بیگ صاحب جیلانی صاحب و تمام همکارایشان، کل کمپاینرهای تیم دولت ساز، جناب استاد عطا و شخصیت های جهادی ما، علمای کرام ما، همه حاضرین مجلس و حضار عزتمند، شیرین ترین تحفه پیامبر گرامی اسلام یعنی السلام علیکم و رحمت الله و برکاته را خدمت فرد شما در سراسر کشور و در بیرون از کشور تقدیم می‌دارم. خانواده‌های شهدای پر افتخار قوای امنیتی و دفاعی ما همراه حضور دارند، جنرالانی که ما شرف افتخار داشتیم که جنازه در شانای ما هم می‌کنیم. امروز از حضورتان در این مجلس باشکوه از صمیم قلب تشکر می‌کنیم و غم شما غم کل افغانستان است. از شهدای قوه قضایی و عدلی ما جناب قاضی القضات صاحب، جناب لوی څارنوال صاحب ابراز یادآوری میکنیم و خاصتا برای همه شهدای ملکی و نظامی وطن به ویژه از شهید وحدت ملی استاد عبدالعلی مزاری اتحاف دعا میکنیم. جناب استاد دانش و همه خواهران و برادران، همه باید بدانند که حمله بر یک قسمت مردم افغانستان یا یک مذهب افغانستان حمله بر تمام مردم افغانستان و ریاست جمهوری و دولت جمهوری اسلامی افغانستان است. این حادثه به صورت شفاف و همه جانبه و دقیق بررسی خواهد شد. حکم من در این مورد واضح و صریح است و از تمام هموطنای ما خواهان همکاری همه جانبه است. به همت ملت با غرور افغانستان و فداکاری نیروهای امنیتی و دفاعی، امروز روز تجلیل
از تطبیق وثیقه ملی ما یعنی قانون اساسی ماست. بار دیگر پختگی جمهوریت را امروز تجلیل می کنیم. انتخابات پایان یافت. من با حوصله‌مندی و شکیبایی این روند را حرمت گذاشتم و هیچگاه ارگ را به قرارگاه سیاسی یا گروه تبدیل نکردم و نخواهم کرد. امروز من بالای هر فرد افغان، زن و مرد، طفل و جوان و مخصوصا قشر سیاسی ما صدا میزنم که حکومت از آن شماست و من خدمت رسان به همه شما هستم، چه آنهایی که به من رای دادید و چه آنهایی که انتخاب دیگر داشتید. این حق مسلم هر افغان است که خود انتخاب کنه و رای بده. روز جدایی ها و سلیقه ها گذشته است. امروز روز وصل است. امروز روز اتحاد است. امروز روزی است که ما باید با آینده و آسایش ملت خویش فکر کنیم. امروز روزی است که باید تمام نیرو و توان خویش را برای کم ساختن غم مردم، مخصوصاً محرومترین اقشار جامعه ما بسیج سازیم. امروز روزی است که باید تولد حکومت انتخابی برآمده از دل قانون اساسی را پاسداری و حمایت نماییم. حکومت ما حکومت کل افغانستان خواهد بود. تیم دولتساز یک گروه محرک برای بسیج مردم دور یک تکت انتخاباتی بود، اما حکومتی که قرار است به زودی شکل بدهم در انحصار دولتساز نخواهد بود. پایان انتخابات پیروزی ایده و تفکر جمهوریت است. این پایان غلبه بر دسیسه ها و توطئه است. پایان روند انتخابات پیروزی مردم بر ابهام و گمان زنی است. از نظر من هیچ کس در این روند نباخته است، بلکه هر یک ما با اندازه توان در تحکیم مردم سالاری نقش ادا کردیم و بازم از کاندیدای محترم ریاست جمهوری که دیگه تشریف دارن قلباً ابراز امتنان میکنم. من افتخار میکنم که در تیم انتخاباتی من هیچ گوشه افغانستان غیر حاضر و غایب نبود. هیچ دهکده و روستای افغانستان نیست که در تیم من شامل نباشد، ولی با آن هم من آرزو دارم به در هر افغان بروم و نظرش را راجع به حکومت خودش جویا شود. عصر یکتازی ها پایان یافته است. عصر سلطه‌گرایی پایان یافته است. عصر گروه‌گرایی پایان یافته است. عصر تهدید پایان یافته است. آنچه ملت را بسیج می کند صدای وحدت و یکپارچگی است. من از تمام کسانی که در انتخابات سهم گرفتند سپاس می کنم و از حریفان سیاسی دیروز خویش می خواهم که با من شانه بدهند و دست به دست هم داده برای این وطن مقدس خدمت نماییم.
امروز باید توانایی‌های خویش را بسیج کنیم که مردم صلح را بچشند و بدون آنکه نگران از آینده و تشویش از دست دادن حقوق خویش را داشته باشند. جمهوریت چتر ملی است. ما برای تحکیم این ساختار همه‌پسند و شمول افغانی از هیچ نوع سعی و تلاش برای یک لحظه هم دریغ نخواهیم کرد. همدا اوس مې لوړه وکړه چې جمهوریت بسات. ملت شریف افغانستان به خاطر اینکه فرصت لازمه برای همکاری و همسویی با همه جناح‌های مطرح سیاسی و سهیم در انتخابات در زیر چتر جمهوریت ایجاد گردد، من برای 2 هفته دیگر با کابینه کنونی یعنی کابینه بازمانده از حکومت وحدت ملی کار را ادامه میدم و پس از مشوره های وسیع و همه جانبه حکومت خواهیم ساخت که همه شمول و همه پسند باشد. زه د افغانستان ټول شریف ولس سره ژمنه کوم ټولې هغه وعدې چې د ټاکنیزو مبارزو په جریان کې مې کړې وي هغه به انشاءالله تعالی تطبیقوو. افغانستان منسجم او پیاوړی دولت ته اړتیا لري. زه او همکاران به مو هغه انشاءالله تعالی جوړ کړو او دې ولس ته به میراث پرېږدو. زموږ رسالت د سولې تأمین او د 40 کلن جنگ پای ته رسول دي. با عزت سوله د ملت په همت او د جمهوریت در چتر لاندې انشاءالله تعالی راتلونکې ده. مطمئن اوسئ. زه د هېواد د ملي ګټو سرتیری او پالونکی یم. پالنه هغه عظیم حوصله او ژور درک غواړي چې په امانتدارۍ ستاسو د فرد د حقوقو استازیتوب وشي. د افغانستان میرمنو ته خاصا غواړم اطمینان درکړم تاسې په حقوقو باندې درېدلی یم. افغانان نور له وطن څخه د لرېوالي او جلاوطني توان نه لري. افغانستان د ټولو ګډ کور او د ټولو قومونو پرنګونو او ګلانو ښکلی شوی بڼ دی لکه چې نن آذری او دا باغ به نور له خپلو ښکلي ګلانو څخه خالی نشي. بیوطني او دربدري بس ده او تکرار به نشي. عزیز یurttaşlar, Afganistan'da yaşayıcı kavimlerin sernevişleri birbiri belin kıtık yağlık. Bu izzetli kavimler اتحاد و اتفاق لیک بیلن. Bu مشترک ülke میزنی turli memallar دی نجات برişleri ممکن. دانشمند توانای ازبک امیرعلی شیر نوایی در این مورد چنین گفته است: این خانه که از خانه چشم است نشانه، چون مردم چشم است در او صاحب خانه. ما ملت عظیم افغانستان صاحب این خانه مشترک یعنی افغانستان عزیز هستیم.
موږ د نړۍ له اکثرو هیوادونو سره چې زموږ منافع ایجابوي ښې او دوستانه اړیکې لرو. له غربي شریکانو سره زموږ اړیکې بنیادي او پیاوړي دي. ډاکټر صاحب خلیلزاد د امریکې د سولې برنامې هرکلی کوو. د نوي حالت د مدیریت او ملت ته د خدمت رسولو تداوم لپاره مو د جمهوریت ټول ملکی او نظامی ظرفیت بسیج او چمتو کړی دی. جنرال صاحب ملر تاسې له دوامدارو هلو ځلو نه مننه. د سولې مشورتي لویې جرګې چې د روان کال د ثور په میاشت کې جوړه شوه وښودله چې ملت سوله غواړي او د سولې لپاره یې د دولت د صلاحیت حدود وټاکل. موږ به زموږ د خلکو د غوښتنو او هیلو په پیروي د سولې برنامه د ملي ګټو په محور مخته یوسو. زموږ د سولې برنامه کې به هیڅ قوم، هیڅ برخه، هیڅ ګوښه، هیڅ سیاسي او ټولنیزه کتله تجدید نشي. مطمئن اوسئ چې زموږ د ټولنې کثرت‌گرایی به تقویه شي. همان گونه که درست قبل گفتم، رهایی زندانیان طالبان با امنیت مردم و تأمین صلح مرتبط است. در این خصوص فردا یک فرمان صادر خواهم کرد که جزئیات این پروسه در آن شامل باشد. خوشبختانه به یک چوکات دست یافته ایم که در بدل رهایی زندانیان در خشونت، کاهش قابل ملاحظه و قابل پیمایش رونما می گردد و مردم عام افغانستان مفاد و تأثیر آن را احساس خواهند کرد. هیئت مذاکره کننده تا فردا نهایی می شود. این تیم مذاکره کننده پس از مشورت‌های گسترده با شخصیت‌های مطرح، احزاب سیاسی، جامعه مدنی، زنان، جوانان و نمایندگان علما و اقشار مختلف مردم نهایی شده است و نمایندگان اقشار مختلف مردم در آن مد نظر گرفته شده است. ما از متحدین امریکایی خویش که در 2 سال گذشته به خواست مردم افغانستان که به خشونت 40 ساله نقطه پایان گذاشته شود و برای ختم جنگ یک راه سیاسی جستجو گردد تشکر می‌کنم. ما تعریف تروریسم را به اساس منافع امنیتی افغانستان انجام خواهیم داد. اگر قرار است صلح با طالبان مانع داعش نشود و این گروه بی‌معنا و بی‌ریشه در فرهنگ و جامعه ما باز هم مردم ما را قتل عام کند، پس نیاز داریم که بپرسیم ابعاد صلح چه خواهد بود. حمله بالای عزاداران شهید مزاری نشان می‌دهد که روابط نامرئی ولی اساسی میان طالب و داعش وجود دارد. ما به خاطر واضح سازی این روابط چه از دید فکری و چه از دید عملیاتی نیاز به مذاکرات بسیار عمیق با طالبان و حامیان طالبان داریم. طالبان دارای عقبه استراتژیک بیرون مرزی اند و خواست ما این است که فراهم کننده های این عقبه حمایتی یعنی پاکستان به صورت واضح شریک صلح باشد تا بهانه های احتمالی در آینده از بین برود و تروریسم با تغییر رنگ پرچم ولی حفظ ماهیتش که امان افغان کشی است باز سر بالا نکند. به هر رنگی که خواهی جامه می پوش، من از طرز خرامت می شناسم. افغان ها ذاتاً مردم متجسس و عاشق کسب و کارند
گدایی در فرهنگ ما جایی ندارد. اما امروز که ما مجبوریم دست به کمک دراز کنیم، همه تبعات جنگ لعنتی و مداخلات است. من وعده می دهم که نظام را از شر کاغذبازی اداری و رشوه‌ستانی بیشتر پاک نمایم تا عایدات ما بلند برود و سکتور خصوصی ما دا زرین دا کمیسته دا چچر دا افغانستان و خلقو دا پارا قربان ده دا سر قربانی تا حاضر ده. لوی حملیم لیدلی یو دو انفجار نمجاره گئی. قرار کنه امروز انشالله با پاکسازی نظام اداری در 5 سال آینده عواید کشور چند خواهد شد. ده کرنیز و محصولات ده صادرات و که مدیر مهم گامونه اخیستی آقا شای متر جلغوزه سر وکرل انشالله تعالی به ده افغانستان طول کرنی پیداوارو سر وکرل. ایموک مادن آماده دی طالبانو باندې ناره کوو که په افغانستان باندې مین یې راسئ چې مادن ته انکشاف ورکو. آیا کسی امروز هست که باورمند نباشه که افغانستان به چهارای آسیا مبدل میشه؟ 5 سال پیش میگفتن خواب و خیال است، بدل میشه. در بخش ظرفیت‌های انسانی کلانترین سرمایه گذاری را سر معارف و تحصیلات عالی خواهد کردیم. به زن افغانستان اطمینان میتم که این تیم ظرفیت همه جانبه زن افغانستان بالا میکنه. از بیبی گل، طاهره صالح، گیلانی صاحب و همه زنها تشکر میکنم که امروز حضور دارین. شیر زنهای افغان از انفجار نمیترسه. ایموگ اقتصادی فلسفه خوشحال خان په یو شعر کې ویلی دی محتاج د نور نرو نغری شي سړی چې خپله کټوه ماته کا. موږ کټوه نه ماتوو، موږ به خپل منابع ته انکشاف ورکو. انتخابات پایان یافته است. من به تقاضای شورای ملی لبیک میگم که فرهنگ سرپرستی را ختم میکنیم و یک تیم ملی را بدون تعصب به اساس ظرفیت برای تمام افغانستان تشکیل خواهد کرد. من از تمام کشورهایم کمک کننده و نهادهای بین‌المللی تشکر میکنم که کمک‌هایشان در این 18 سال نهایت مهم بوده. آخری خبرم داده چې سول د پاره به انشالله تعالی موږ تاسې داسې یو ائتلاف جوړ کړو چې د جنگ له ائتلاف نه لس چنده پیاوړی او افغانستان ته هر شی برابر سي. او همدارنګه د افغانستان کډوالو ته اطمینان ورکوم چې دولت ساز ټیم به تاسې د آبرومندانه برتراتک
زمینه برابر کی او ټول افغانانو ته چې اروپا و امریکې و استرالیا و کانادا و نور ځایو کې دي وایم چې تاسې بشري پانګې ته دا خاوره ضرورت لري او مخصوصا ایران و پاکستان کې په آخر کې د غني خان په یو حماسي شعر به دغه بیت پای ته ورسو یا به د زه سیال کړمه وطنه د جهان یا به ستا په پښو کې کړم تورې خاورې کړمه ځان یشستن افغانستان زنده باد افغانستان تل دې وي افغانستان پاینده باد جمهوریت اسلامی افغانستان Yes.